أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. روس آیت کے اس بیان دا بکنی ثم عفونا اللہ بیمو معافی اکرانکم ساسونا من بعد ذالک روس ایدی کارنا لعلکم تشکرون دیر پارا چل اللہ شکرو باسی شکر سمانا توحید ہو دا مانا ابن کثیر خازن قرطبی ٹولو کڑے دا شکر دا مانا گناہ بنا کئی دا اللہ دا نعمتون اثر دے پتا کارشی یعنی امت چھے اللہ تعالی در کتاب دشی ہوئی اللہ زخو احل دے نئے دا ستا احسان دے چاہ ماستر دے ہوگی اللہ سر ممین ساتھی دا غا سنا بکئی ایدی نعمت نسبت بکئی آغلا دا غا خدمت بکئی دا غا مخالفت کی بود رہے گی نجی بکم شی عمر کڑے آلتا بزانہ سے رہی دا ٹول چرا جمع کی دا شکر دے گرو سایت کو اس دلیل نقلی ویز آتینا اللہ شکر مورکی موسیٰ علی کتاب والفرقان و موجزی لعلکم تحت دن دیر پارا چی مقصد لور رسے گئی الکتاب کے رکلام جیسی تورات احدی تورات ایجنس کتاب فرقان دار اگی تفسیر دی ویم قول دا چی فرقان نمراد موجزات دریم روبا تحت دن دلیل لے پدی مانی چی ہدایت آو گو رسل پا آسمانی واحی کی دے یہ سڑے ہو گاڑی چی اللہ مال ہدایت ہو کی دار مخلوق پیو کتاب کی میں ہدایت نشتا چی ہدایت دین آغا صرف پا قرآن و سنت کی اللہ پا کلام و دنبی پا سنت کی اروس آکے بیان دا توبی وید قال موسیٰ چکل موسیٰ علیہ السلام لقومی دیخ پل قوم تویل یا قومی سمع عذاب ورکل ایز ما قوما دہی انسان چی دعوت کئی نواب خواگا الفاظ استعمالی قرطبی نے نقل کھڑی ویز ما تا مثال پشان دا موسیٰ علیہ السلام ندے ویز ما تا مخالف مثال پشان دا فرعون ندے چی موسیٰ فرعون لقواگا الفاظ استعمالی پا دعوت کنو تا بخام بخا استعمالی دیر نرمی سرہ قومی رسوائی انکم ظلمتم انفسکم یقینا تاسو ظلم کړی په خپلو ځانونو ونیول استاسو اس کله په الوهیت باندې اتخاذکم العجلا اس کې ملاح کی فتوبو توبو با سید خپل الی بارکم دی خپل خالق لا بارے اغه ذات لویل شي چې انسان له اندامونو ورکړي او خپل خپل ځای کې به برابر خپل خپل ځای کې سترګې خپل ځای کې لاسونه خپل کیسے شکن اللہ درکڑی دا اللہ نے شواب چانا موقع تکڑا اللہ اسے اوران کئی شکر خواہ اللہ رکھتا گول پکارو پاقتلو دیگی دو قولی دیو داشت دا تفسیر دا توبی دی ایدوی بتوبہ کی دعوی چھو وجل زمان توبہ را نظر کی پیمانتی ہے پخلبان استغفار زیر گناہ نہیں جرت گناہ دا اللہ را پار پر خودل دا اللہ حق اللہ لورکول دا غرغرین مخ کی دو مخلوق حق مخلوق لور کول دیر زر توبه استل دیم قول علمو جگر کرے چه توبه باسه پشه بمانی انو فقط لنفس اکم زالون نمو وجنی عمل دوار شینا راجمہ کر زان سنگا وجنی شه بل وجنی وستا وجنی کنا مفسرین جگر کرے دوشی کرا تیار شد یو بل وجن لنیس اللہ وی ماف سکر یو دی اخلاص ہو کتو دیم قول دا چه یو بل وجنی بی موسیٰ علیہ السلام دیر دعا وکڑا سمرا خلو کو وجر شو بس علم اللہ علیہ تا خلق کم عادت دیا دین و اہل علم فرمائی شدہ دی ہود اخبر تاریخی واقعات دی ذالکم خیر لکم اللہ ادا تاصل غردے عند بارکم پنیز خالق ساسو فتاب علیکم اللہ رحمت پتا سراتاو کے اسانتے اکڑا چکرہ مرشن سنگر مانی اللہ توبہ کے قبلی جواب دا چتاب مانا تخفیف دویم چیزا کم خلق جوندیری پا دوی انہو یقین ان اللہ تعالی شدہ ہوا التواب الرحیم دیر تبقو قبل ان کے بے حرم ربان دے اروس آیا کی دوی بیدبی آیات کے دری تفسیر دی یو دا شکل موسیٰ علیہ السلام مرتوی توبہ با سے بقتل ہوئی مڑا مو با اللہ خوالا ورش خدا نمونو چی اللہ موسیٰ برای راس خبری ہونی کی انس اللہ پی قہر راوسو دویم قول علمو لکلے شکلے تورات راولی گوی دویلہ تورات کی لگران احکام ہو دویوی لیدان خو مگنمانو ترچو پورشی مگم خامخ دا اللہ سر خبری ہونی
اللہ اور معنی عذاب راوس چھ خلم وڑاو خبر مڈیر گٹی ویس قلتم شکل تاسو الیہ موسیٰ سمر بیدبو لن نؤمن چرتا منگ تصدق نکو لکستا حتی نر اللہ جارا چھ منگو گورا اللہ تعالی مخامخا مخامخ درش دویم قولدہ چھ جہرون جارا مڈا چھقی والی موسیٰ علیہ السلام آنے ستر گرابرا گی کلی رسول اللہ ملگری دسی ہو ابن کثیر البدایہ کی لگی چکر اب قرآن لنا سو تابرا گمان کو رکب سرنو بانے مرغان یہ عام مجلس کی غلی بنا سو سوار ابو بکر و عمر نشہ ایمان نبی لکاتا ہو نبی ویدو لکاتا ہو فآخذتکم سوائقا نونی ولتا سو تندر وانتم تنظرون او تاسو قتلیو باللہ سوائقا لامن اوور تندر یہ تاسو گوری آسار نمر گیو بلکی چکر ایمڑا کڑا موسیٰ علیہ السلام اللہ لدعا ہوگا چھے اللہ قوم بسوئی چھے دا خود دو وشن دپا دعا بنی صلی اللہ رجوع اندی کرو ثم بعثناکم اللہ بیمی توسر اوچت کرنے من بعد موتکم رسہ ساسو دے مرگنا لعلکم تشکرون دے پارشد اللہ شکر توحید باسی توحید منی دل تریب آنے بے سوال لی چھے دمر نورس اللہ رجوع اندی کرو ایدہ بے مکلف دیو کنی دی جواب داری چکل سڑے مرشی آغا بے راجو اندیشی دمانے بے تکلیب نشتا قدل تر امرک مرگ قابیو اللہ کو عذاب پر آوستو دے اجل مرگ ندے اس بل نعمل مہاجر دی چھے نشتا اللہ وی دخیمی انتظام ہوکے ہو ریس تو قراک اس خاک انتظام ہوکے تا سمر لی نعمتوں نے دی مونگ لما اللہ ہوئی چھے گرتا سو ہجرتوں نے ہوکے سمر نعمتوں نے درک لگو چکل میں بیدہ بیو اکلار سنگر آقیت کرد سور ایک مونگا ذلل نہ کہ مانا دسوری علیکم الغمامہ اللہ پتا سن رہی اسپن اوریس غمام مانا نہ رہی اسپن اوریس اسپن اولی ویلی تو اوریس کے انسان قیدی دویم نہ رہی ولی ویلی سید نور داستر یہ پٹک گڑی کرنے سڑے بے خوشا لے دے خیمہ خوندے شوار وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى وَرَوْمِ وَرَوْلْ فَتَعْسُ مَنَا اللَّهُ تُرِنْجَبِنَ هُسِ سَئِي حدیث کے رجی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی دیز مکہ یقوی کے بارک ویدام من دے انا بھی تکلیفا من بارک دولما مختلف تو جہاد دی وَقَشَعُ لَا غَنَمْ شَرْبَتْ عَسَلْ سَلْوَا مَنَا مَرَزَان پاقِ دلیل بدیش دانش دیو دوی برانی ولی آبی آبی زبا کول دا شیونا پا آغز ایکی چھ آلتا غنمیش نپا سنی لیکن دلتا نشتا اللہ یا منگرو راوست دازم منگنی آمدنو منی بارا نرالا دلتا عبارت دی منگر دوی ویلی کلو خوراکو ای من طیبات ما رزقناکم دا مزیدار آسنا چکا منگری زبتا سوا در کڑے رے طیب دا منا حلال وما ظلمونا اللہ دی خلق نیم گرتی او نکڑا پا مون باندی ولیکن کانو انفسهم یزلمون پا قل زنو بانی ظلم کڑے دی اللہ رسوک نقصان ورکویش کدی کبت دی بس ستارہ متوجی دی حدیث کی راجی رسول اللہ فرمائی کدا طول دنیا انسانانو پیدا دا جمع شدی و متقی انسان بزرکی نی تقوی دا اللہ علوہیت کی زیتوال نشرد کچیر دا گننگار شی اللہ رب نقصان مرنکی گٹو تاوان دا ارچہ خپل لے نیک او بد اور اس آت کے اس بیان دی تم رہ بیدہ بخار گی دی زی چوردہ کم خبر کم اللہ یا عمل کی نرہ اولی کم عمل چوردہ کم عمل کی نرہ اولی الزجر بتبدیل القول والعمل امام بخاری لے کی دی آیات کہ اللہ رٹنا ورکا بدی خبر مانے چھ قول عمل ولی رد کوئی ویس قلنا چکل منگوی ویلے ادخل حاجل خریہ داخل شیدی کری لرا کم کلے بس علم اللہ پھر اخوال علماء ذکر کرے پلسطین اریہا ایلیا وغیرہ دیکھ دو قول دی یہ قول دا موسیٰ علیہ السلام دویلی ویلی لارچہ جہاد لینکار ہوگی وہ بدماشان دی سلوی کرو دی بے تحکی اسے دل یوشا علیہ السلام اللہ راولی گوائی ترغیب ورکی جہاد دا پارا دویم قول دا چھے جہاد مسئلہ التزان لہو دا زان لہ مسئلہ دیو بل کرے رہے وکلو خوراکوی من حد دینائی سوشی تم چرتم چکو کئی رغدن پراخا ودخل الباب و داخل شدر واسی لڑا سوشیدن انحنا حالات کی الباب دا منا دروازہ سوشی باب المسجد ای وقت کی جماعت نو
مستدرک دا حاکم کی راجی ویدا چونکہ چوٹا اور انزک اللہ سجدن قید را گئے. حدیث کی راجی نبی صلی اللہ علیہ وسلم چکل مکہ فتح کول اللہ زر مجاہدین اسر آو ویدا خپل تندے مبارک دم رکھتا گی چیدوک پر پالان مانے ہو لگی دو شڑلے چاہ رہے بکتن اوکر داو لے ویچکر دیجے نا وطن نیوائی زوا ابو بکر ہوں سمرا ملگی دے اللہ مولا راکنو شکر اشنا خوب پریدا ایدی وجہ نسل جدن مانا سجدر شکر ہو گئی تاس کرا مولا قولی ولا وقولو بے اوے حتتن دا لفظ حتوی حتو مانا استغفر اللہ حتو مانا لا الہ الا اللہ اخبر دا لفظ کدا زور دا مانا والا نغفر لکم نمون بمعف تاسو لا سخط آیاکم ساسو گناونا وسنزید المحسنین وزر دیشا مون بزوا زید کو سواب دنکانو سواب المحسنین محسن دا مانا دا اللہ رب پر عمل کی نبی رسول سنت برابر ارو ساعت کو رد دوی سو چلو کی اللہ گڑ وڑ اکڑا رس فبدل اللذین پس بدل کیا آغا انسانانو جو ظلم اکڑا قولا وینا غیر اللذی شواد آغا وینا نقیل لهم چکم دوی تو ویلے شیو دیو لحیتا ویلے شیو دوی حیل ترا غنم را اربش را یا اخذو غیر اللذی بلی واقصو نووس جزا من جنس العمل دا بد کاری وکی اللہ بد سزا دا فانزلنا اللہ من رو علی الذین فاغ انسانان جو ظلم کرے ہو رجزن ٹوٹا دا عذاب من سمائی دبرنا بما کانو یفسقون بسبب دا دوی شریک کرے بی دینی دا تاون مرس پر آگے. آیت دلیل لفدی چکل انسان شریع الفاظ کی تغییر و ترمیم کئی بدش انسان مانے باللہ تاون مرس راوی دی شرط کے شکم الفاظ راگی لیم اقل الفاظ بھی استعمال ہے کمی زیتی بنا کئی انزلنا اللہ من رو ورہو چکل کی مقابلہ نشی کولے علی الذین مانا صرف ہم دوی عذاب دے دی جنب اللہ احمد موسیٰ علیہ السلام لقوم اولی من لوگو بکار دی تو کانے ہو اللہ موسیٰ علیہ السلام لوی ویری وی وہاں چکلے والو نائل دول شنی جوڑی شو ارق خاندان خبال چینا معلوم اکڑا ویس پانٹی ہم چی طلب دوبو کہ موسیٰ علیہ السلام لقومی دیخ بل قوم لا استسقا طلب دوبو شرط کی دیر پر نفس دعا مراغلی منبر بانے نبی صلی اللہ علیہ وسلم ناس دعائی کرے رہا منجی مشتا جاہلیت کی عادت داو شدی بھی غوار آوستا دید رکھے پورے بٹوٹے ہو تڑ لی بے پری مقام کیا یہ بھی غور اور آج شو آئی بچے غوالے نسو رسول میں غربانے کون بے اس باران کی اللہ ہوئی انہ دعاو غوالے حدیث کی راجی عمر رضی اللہ ہوئی لے کنا تو اس رہی لے کبھی عمی نبی نا مانا داغ پر دعا مخیم نبی نے دعا وقتا اس دن غوالو وقلنا ایوی علی منگا شو و بی آسو آقا پر اخبر امسا بائن دی الحجر دا کانے امسا ایدھ پر اختیار کیوں نزکی علی آسو آقا دیری فیرید امسا دی سنت دن بیاو دے پاڑا پیرا تو گلے کی گی کلا کزمک پی نرمی گی سورے پی جوڑی گی سترہ پی جوڑی گی زناور مقابلہ پی کی گی تقریر کی نیولے کی گی الحجر کم کانے سوگی آغا کانے چھنے موسیٰ علیہ السلام جامعی تختہ ہو لیوی سوگی عام کانے رہے امام ماجی دلی کلے وی دی اندازہ معلومات سو پوٹائی دی گدوالے طول عرض دا مخ کی طرف سر دی مخ کی طرف لما علی دم ردے لکر غوی یا رگڑ سر یہ اسم بگی بازی علامات بنا بر ہر تقدیر دل تی بارت دے فزور بہا موسیٰ آغا ہوا لیا فن فجرت اللہ روانش منو دین ایسنت عاشت عینن دول الشنی دلتے ہوئے انفجار روس براش فن بجسد انفجار دامان لگ لگا انفجار دامان زیت قلق ہوئے کہ انفجار ہوشو مانا جلق ہوشو ازیک جلق سر ہوبو وطل تاو تاروز دی مفسرین جگر کی شاول وقت کے لگ بھی آخر وقت کی زیت شو یہ دا ضرورت موافق خبر آوار و دیو طریقہ باندی چکل ابو دعو دا سم مسئلہ انہوں لک اوبو دیکھ وغیر دا با دیو ڈکونو بے زیتی مفسرین دایت پر تشریق بے واجبہ خبر نہیں کی یو کور کے رکھے اتحاد او دکھر جون دفار دو طریقے اللہ خود لی دی چکور کی جنجال اختلافات یہ دی تقوی زان کی راولی کہ تقوی نشتی راو سے میری جدش
دول شنی ولی جوڑی شوی قد عالم کل لو ناسن اللہ یو پی جندلا ہر یو گروپ مشربا ہم داخل گودرا ہر چہ معلوم جو پلانے دا پلانی قوم سے معلوم یو لے من خری سکل کوئی میر رزق اللہ اید اللہ در رزقنا مگر زی فلار زی پریزمے کی مفسدین فساد کو ان کی رزق طول دا اللہ دے خود دے تشریف ہو گیا زک اللہ را لے گلے ہو تعصب دے کہ مانا دا فساد دا تجرید دے سے مطلب انسان چکر خوراک سکا کیو بیکار نہیں کہ دن اخبر فساد جوڑی کہ سڑے زوان میں خوراک اس کا پکی ٹمڑی بل دن گناہ کی گئی زک اللہ رب عزت دا مخلوق تقسیم کری دے کرون بانے اور ساعت کو دے لبل زجر تیرے مڑ دا کو کی منگا سکو من لو دال مال پکار دی دا شے پکار دے اگ شے پکار دے او نور جرمنی اللہ بیان نہیں ویس قلتم شکلتا سویلیا موسیٰ لن نصبرا چرتا من صبر نکو علا تو عام واحد پہ یو تو عام باندے اخو یو تو عام نو زیتو دورو یو وقت کی رات پر نزک اللہ یو تابیرو یہ ونو عوا فدعو لنا انو دعاو غارم اللہ دربنا دی دلیل لبنی چھے بچے انو دعا مطالبہ کھو خوار وخیمہ مطالبہ کھو ابن تیمیر امو اللہ فرمائش دا بے بدعات بلکہ زان نیکن دی عام انسانہ مطالب دعا گانے بے غواری کمان زکی نکانو خلقو لخلق دعا غواری رب لفظ کے اشارہ دا وشیلی لہ عبداللہ ابن عباس فرمائی چکل دعا پاول کے لفظ رب بنا را شے اللہ خام خا قبلی سورت ہوا ہے یہ خرج لنا چی رو باسی مندرہ مما تمیت الارض آغت سجد اسمی کے راتو کئی من بقل آنچ آمی ترکاری اندی وقت آیا و دقشان تریو بادرنگا کمی ہا اوگا کمی ہا منا غنم یا عام حبوبات لو بیری بل شیر بل وعدا سی آو نس بسولی آو پیس اہلی نے فرمائی باز ہوچتے ہو باز الان تو باز ہیچتے ہو باز گرم حکیم دے حکمت برابر اللہ سوال نکڑی ہو قال موسیٰ علیہ السلام زجر نویرے غصش تات سکم بخت انسان آنے ایتا سو بدل کیا اقلے اللذی آغا شہو وادنا چاڑیر نجدی رہے باللذی مقابل دات سکی ہوا خیر شہو غردے ادنا منا نجدی یا ادنا منا ایسے تکم دے ابل ولی غور دے اللہ را لے گرے بغیر تکلیب نہ دے حلال دے پیدا من دے مف دے شبیب کی نشتہ اے بھی تو مصر نوکت شیخ خارلا مصر کی بیدوق اور یودہ موجودہ مصر قاہرے والے دے اور تو ولی ویلی سید قطب لکلی فی زلال القرآن کی ویدی کی انشارت دے رچی دی مصر نہ دے پھر آن راز اغلولی ہوئی اللہ در مانسو من اناماتو بیر طلال شیشہ مال در غلام زامن شیش زیو تاسو غلامی دوی مصر یو ویلی دینا مراد عام کار دی که خار کدا پڑی مڑی ہو غش پنے مش پنے ہو سپار مارے دا شنی فا انا لکم یہ قنشتہ ساو زفار ما سال تو ماسو چی دا سوال کڑے دے راغ علیہ مغزلہ فدوی مانے زلہ تو مسکنہ تا فقر زلیل شوال آیت مانے سوال چی یہود نسوارا خو مالدار دی قل کو لوی کرے چیرہ مکتا سوال ملکون جوڑے اقتصاد ہم برابر ہو یہ رہے پلانے دیر پوئی رہا دخل دمل اقتصاد داغا پوچھا مانے خوب باری ادری کی دیجئے کہ اللہ فرمائی شدہ کو زلیل دی نوز دخل کو خبر سیلے کہ اللہ دا اللہ خارج کو خلق مالدار دی یہ جواب امام ماجدی کڑے مانا پا دی کہ عام خلق غریبانان دی لگ خلق پاکی مالدار دی اللہ عام خلق یہ دی دوی ہم یہود کو سمرا مالدار شیخ لیکن داڑی زلیل دی فقیرانی زان غریب کارا کئی دری مفسری مانا کہ ویدل تا کہ زلت پا مانا دا اخلاق دی یعنی یہود نسوارا پہ اعتبار دا اخلاق سر اڈیس پک خلق دی قرآن کے اللہ فرمائی شر البریہ سمرا حیوانات چیز پتے ٹولے کی پریوتی حیوانات نم دا کت دی اخلاق دم رسپیر دی میرے اختلافی مسئلہ دا تجارت بہتر دیو کہ ذمہ دارا چادا زگر کڑے چاگا حدیث کی رجی نبی صلی اللہ علیہ وسلم میں اکور لڑا گئے اسپار و شیخ مخداشین نے ہوئی دے ویدار زرت اسباب لڑے کے قرطبی لکری دے ویدار کرے خوشک پکی دا چھ حلال مسئلے غلا پکی نہیں منزہ دا سیدی پابندی
وہ بھی ہم دا سڑے پریشانی کہ چاو چاو دی ستڑی چاو ویلے چھنا تجارت ہم وباؤ داخل اگر اختشو اللہ ویپا غزب مانے دا اللہ دخوانا اللہ ورطا غصش دا اللہ سپت لے کم چھل آغا دا شاہ مناسب اللہ ولی غصہ کی جواب ذالک بانہم ذاکا یقینن دوی کفر کڑے دے بی آیات اللہ دے اللہ پے تنو و یقتلون او بے وجلی دیاں بیا بغیر الحق بغیر دو جرم شرینا ان بی وجلی من دے نبی قتل کوششم کڑے دے یحیی علال کی زکریا علیہ السلام یار کی دو رج دیر لسوان بیا وشم تو ربت بخت انسان چاوری زرب مانا دا قطر مانا دا زرب شدید خدا عربی کی نشتا دوی وی کو اوجی دیشن بیا خو اللہ وعدہ کردی در رسول آن سرن جواب در رسول آن سرے کردی یا انتا کدا مانا چی شہادت لوی نعمت دی یا دا انبیاء و رسول آن سرسو مقابلہ نشکولے مانا بحث ایس حق اور پورے نو دیو وجل یا جرمش ترعی چی شادی شدی یو زینے اکڑا یا مرتد شو یا قتل ہوگی ذالک بما عصوا دا سبب دوی شدی نا پرمانی کڑی ہے وکان یعتدون او دی تجاوز کڑے دے عصیان دل اللہ حق اعتدار مخلوق یہود دش ظالمان دی امی دل اللہ حق طرف کڑے دے ام دین مخلوق حق ورو سا کہ اس دعوت دے صحیح ایمان دا یہود دی کان سوارا دی کا عام خلق ان الذين يقننا انسانان چه ایمان راوڑے والذین واغ انسانان هادو شاہ یہود دی یہود لے یہود وری وی مفسرین بیانی وی دی وجدارا دوی لے یہود پا دی مناسبات مانے وی لے کی دوی وی لے انہا حدنا الے کی اللہ مطالع رجوع کردے دا در غلی استاق والا دوی ہم قرار مو داز گرچ دا دی یہوزا اولاد دی دریم شیخ الاسلام ابن تیمیہ فرمائی لانهم يتحودون وقت القراءه شکل به قران ویل تورات ویل سے بخوسی دل دا یہود عادت لگا اکثر مرضی قاری نو کری کار دا چی انسان برابر کی نیخ نسواراو کی مانا دا نصرت دا دوی دا انبیاء و نصرت کردی ری ان دا مانا کمزوری دا اصلا کی ناصرہ کی قریہ وا ناصرہ و قریہ وا آل تو سیدل صحابی ان دا مانا دا اللہ نسوارا بلچا بندگی کہ ان کی دستور بندگی کہ ان کی چوکی دا زبور تابعی چوکی دیو دا نسواراو منس کی گروپو چاوی دستور بندگی کردی دا خوبینا برار تقدیر مشرک دی آدام من آمن باللہ چاچ ایمان لوڑو پا اللہ و پورز و سنائی باندے من سنگ ایمان لوڑی مانا پخلی ایمان لوڑے من آمن پسلو پخلی ایمان لوڑے من آمن مانا دوا میں ہوکی دریم قول علمو جگر کڑی ایدی مثال دسی دی اشترا موافق خبر اللہ ہوگا لیکن یوزے کہ حق پرس میں باتل پرس اللہ کتا ہوسی کم یو حق پرس وی دسی دسی معاملہ بکی خود پکشترے سلورم قول علمو جگر کڑے رہی من آمن دادا والذین حادو سر لگے درے وعمل صالحا عملو کے دشترت برابر فلہو مجروم دو الہ جردو دو دے دو دے درب سرا ولا خوف علیہم یرون پینی ولہم یحضرن بدو غم کئی بالکل خوف حضر مخی بلی شیو اور اس آکے بیان دلے کی بنی سریلو کی واجب عادت تھی دوی دا ڈنڈی مسلمانان دی چی زوری منی کنی نی منی ویز آخذنا اللہ شکر منگو آخو سمیتا آخو کم پوغ لوستا سنا ورفانا پورتم کے فوقو کم ساوز دا پاس تور غرا تور منہ کیسا مزیدار غرا آیات منہ سوال لی شکل دا اللہ پیرا برا کی بے خضور شو لا اکراہ کی دین دین گو اکراہ نشتا جواب دار چیو اجبار دے بل اکراہ اجبار کی اختیاری لگا تو چالو ہوئی چھ گورا سم سڑے شکن دے سزا بدر کم لگا کیونکہ اختیار شتا کنا یہ سم سڑے کی گئو کرا اللہ ہی مگر تو بیلی وزو والے ما آتینا کما چھ مگ درکڑی تا سن را بے قوتن دیر پہ کوشش باندے وزکر یاد کے ما آتا چھ بدی کی دی لعلکم تتقون دیر پارا چھ اللہ نوے رے گئے کل آزمان مفسرین ہوئے قرآن بنیسی بے قوة اخزو بالیمین دوبارہ دا با اللہ یاد ہوئی
ٹھیک ہے اللہ کی تقوا دا بہترین تقوا سے مانا قرآن لکھے نسل تتقون عرس آیا کہ زجر آیا دیکھل کو من لو جواب تم مت اللہ تم اللہ بیتا سم خواڑا من بعد ازار الدین رسا فلو لا فضل اللہ ایک فضل اللہ اللہ نے بتا سمان و رحمت لکن تم نے ویبا من الخاسرین دتاوانے انو موسیٰ علیہ السلام داروں سنت تاخیر دا عذاب لوی تاوان مکڑے وی عرس آیا کہ دیبل قباحت ہلا گرد یہودو ہلی کئی دافتے پورس پر یہ مانے کار وغیرہ دا مایانو بندو ہلے جوڑے کڑے کنڈے بے ایک اور واچ چلی دیکھ میں پورس مانے ویرا بار کچا بچے پختنا کو جدا والے مو کمڑے دافتے پورس کار نہ کو دیکھ میں پورس کو لا اسمر جرم یا ڈنڈو نہ بے ویستا مایا مچ دن سن اس بے لارے بند کڑی بے بری ایک میں پورس ونی ول تر تشی لکھی چھ بدے اور اسمانے بدوم راضی شول چکل بدوی او دشن کول ندی لپ کے بیراق اس شال بی دشی وشت بے بیر واپس اللہ ودا ولی مفسرین دعات با تشریح کی واجب نقطہ بیانی دنیا جون امتحان جون دی کل چھ اللہ یوسف امتحان کرا چھ کم چھ سر شیدی انسان تعلق اللہ پیرا پرا خے بدے اور زمانے بس کمایان زیات رتلا دری کس مخالف ہو چاہ راکار کو چاہ امر بالمعروف کو چاہ غلی ناسو چاہ عذاب رہ گئے ددوی سے خنزران و بزوگان شو نور شبہ دیوالو روا وقت شکلی نماز خواہ بے بے اردوی جتا سمن دینا نوی منع کرنے سترگنے وہ کی روانے بھی دری ورز پوری شوندی بیس اللہ بے مردار کر دوی دا مسئلہ پٹھولا اللہ سخت آکید ہوگی اللہ قد علمتم لام قد علمتم بیر مازی ولقد علمتم الذين يقنا المعلوم لتاسوا لا غير انسانان جت تجاوز اکڑے منكم ساسنا في السبت وتعظيم ده خالقي ٹھیک معنی ده خطی په دې ورځ باندې داخل من کړی شی وګنه د کار د مې نو ست عبادت د پاره وزوا یا سبت کې معنی ده فراغت په دې ورځ باندې الله تعالی فارغ دی زما کو اسمانونو ته جوړ کړل اعتداء تجاوز ہو کی عالم تمی ولی عارف مونے ولی سکا اللہ یو وصف تاسل مالن دے خلق دیر مخی تیر شیبی دی پٹھول اللہ دا رکھا رکھا نفقلنا ہوئی ولی منگا لہم دولا رکون شیبی زوگان خاسین زلیل دا حال بدل قرطبیلی کی بھی زوگان ہوا فارم ہو سپگیم کڑی ویست مردار شد دا کم موجودہ بھی زوگان چیدہ رہے اولاد نری بلکہ عام آغا وقت کی زجرہ مسئلہ بے اللہ ختم کرا نسوال دا دے چکل بھی زوگان شنو بے خطاب سے پیدا حزک اللہ ریش ویدل دویم دی کی مسئلہ اشارہ ودی لشی بھی زوگان زکوارا ونچ دا ہی لگر دیو دویم اکثر دے انسان سر تشبیم شباہت دری چا اولی دا بھی زوگان کری نو دا سنہ اور توران کر چیز اللہ اثر بے بدن مانے ظاہری کاری گی نا سید قطب لکھری خو لیکن ظاہر دا قرآن کی دا مانا دا دی بھی زوگان ہوا فجعلنا سپنگیری شوا خنزیران شو فجعلنا ہاں وگر زومنگا دا کلے وگر زومنگا دا عذاب یا زمین راجی دے دی علاقیل قریا یا دا مایان نکالن سمنا عبرت لما اچار بین ایدی آچ موجود وما خلفا آچ کم رسوا وعزو للمتقین تقوا والالا لری خلق و نجدی موجود و غائب مولا بکی اللہ وعز دی وصل اللہ تعالی لخیر خلقه محمد الوالی وسلم